अब मैं आपको कुरान मजीद से दोबारा महफूज करने के लिए फ़ज़ीलतुल शेख अपने मुअज़्ज़ज़ मेहमान अल-क़ारी अल-मुक़री मोहम्मद उस्मान इसहाक़ हाफ़िज़हुल्लाह ताला उनसे मुल्तमिस हूँ कि वो तशरीफ़ लाएँ और आपको कुरान मजीद की तिलावत से रौनक बख्शें। अल्लाह तबारक व तआला उनके इल्म व अमल में बरकत फरमाए और अल्लाह उनकी आवाज़ को ऐसा बना दे कि हम सब के दिलों पर अल्लाह का कुरान असर करे। अश-शेख क़ारी अल-मुक़री मोहम्मद उस्मान इसहाक़ हाफ़िज़हुल्लाह ताला। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वबिल्हक़्क़ि अंज़लनाहु वबिल्हक़्क़ि नज़ल वमा أرسلناك إلا مبشرا ونذيرا وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا بسم الله الرحمن الرحيم وبالحق أنزلناه وبالحق نزل وما أرسلناك إلا مبشرا ونذيرا بسم الله الرحمن الرحيم وبالحق أنزلناه
وما أرسلناك إلا مبشرا ونذيرا. وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا. وقرآنا فرقناه لتقرأه على الناس على مكث ونزلناه تنزيلا. قل آمنوا به أو لا تؤمنوا إن الذين أوتوا العلم من قبله إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا. إذا يتلى عليهم يخرون للأذقان سجدا ويقولون سبحان ربنا ويقولون سبحان ربنا إن كان وعد ربنا لمفعولا. ويخرون للأذقان يبكون ويزيدهم خشوعا. قل ادعوا قل ادعوا الله أو ادعوا الرحمن. قل ادعوا الله أو ادعوا
ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا وقل الحمد لله الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد صدق